میں اس طرح رول دلتا ہوں اچھا ہوشی افاق لہو راڈل بروزی افاق تر خبر تو نا فیمس پرسنلٹی دنیا ساو ساو غیر دیر خوند رازی جنگ کا بلوگنگ تالا خبر دیسا بس ارے کھانو کور بگی کہ دل دیش پہ موقع تو یو ون ملین ہے سبسکرائبر دی سہی تو پاکستان بگی ارے کھا ایسو سین کر دے آئے کدھر ہی جانوران کور بگی پرندے بیزے خرگوش چرگان مایان نڈل دیرہ زمبر چل ڈول سہی تو ٹو شیز نے مطلب کوری کہ دل دے پہ بلوگنگ کی روزانہ شیز نہ ہو رہی ہے اولا سے اولا ہو رہی کیلے ہو رہی ہو ٹو شیز نہ ہو رہی ہے اولا نا آئے مائے دے تو چنگ پلو ویوز راضی ہو ہاں ون ملین ٹو ملین ویوز راضی صحیح وائرل چل دے تو بلوگنگ کیٹر خون راضی اور دو لگی ویڈیو کتے لگی ہاں پور لا رہا سمجھ وٹائی لی گیا دی ਤਸ ਨਾ ਵਲੌਗਿੰਗ ਐਕਸਪੀਰੀਅੰਸ ਹੈ ਨਾ ਤਾਂ ਬਗੈਰ ਟਪਕਾਇਆ ਨਹੀਂ ਖਬਰੇ ਖਬਰੀ ਦੀ ਭੇਣ ਜਿਸਰੀ ਖਬਰੋ ਹੀ ਸਰ ਪੈਸੇ ਦੀ ਨਾ ਵਿੱਚ ਦੁਨੀਆ ਕੇ ਟੋਲੇ ਪੈਸੇ ਖਬਰੋ ਦੀ ਕਮਿਊਨੀਕੇਸ਼ਨ ਆ ਹਾਂ ਸੀਰੀਅਸਲੀ ਪੂਰੇ ਦਾ ਵਿਊ ਤੇ ਚੈੱਕ ਆ ਚਮੜ ਚੌਂਡਾ ਵਿਊ ਦੇ ਬਗੈਰ ਨਾ ਬੜੀ ਬੜੀ ਕਿ ਵਾਵਾ ਨਾ ਨਾ ਪੂਰਾ ਵਰਾਕੋ